مرچی کہ ما ہمے گندگاں کہ میتگ نام روستا بوتا، بلے تو کسانی نی جست بکن میتگ چیا گوشاں، آ سرپد نبی۔ ایشی سبب چی ایں کہ ما بے وانندہ ایں۔ ما دگر زبانا گپ جنیں، گل بیں، فخر شان کنیں۔ دگر زبان توکا شاعری کنیں، وتا برز داریں۔ بلے ما اے گپا ہمے وتی بلوچ راجا گوشگ لوٹاں کہ آ شاعری یا آ نبشتہ کاری کہ شما دگہ راجانی زبانان کنے، آ راج شمارا آ عزت و شرپ نہ دیاں کہ شمئے وتی زبان مردم و مہلوک و چک و مئے بانکیں گہار و مکہیں مات شمارا دیاں۔ بایدیں کہ شما وتی زبان نیمگا بیائے۔ زبان راجانی دیمرویا کنتیں۔ دود و ربیدگ، اگاں یکے گوشی دود و ربیدگ، دود چیا گوشاں، ربیدگ چیا گوشاں؟ اے دو چیزاں۔ یکے دود ربیدگ ہمائی کہ مارا ابرم ءَ گون ایں، یعنی بنکی، ابرم ما زاناں بنکی۔ آ مئے میار جلی ایں، اولی مئے زبان ایں، دومی میار جلی ایں، غیرت ایں، مئے دور چاری ایں، بلوچ راج ءِ اوپار ایں، بلوچ راج ءِ سگگ ایں۔ ربیدگ ہما چیزا گوشاں کہ رندا بیت ایں، چوکہ سور آروس ایں، ما وتی بلوچی سور آروسا چون جنیں؟ ہما بانورا چون سمبہینیں؟ سالونکا چون سمبہینیں؟ ہما چیزے کہ ما ہیل گریں، آئی ءَ ربیدگ گوشاں۔ ہما چیزے کہ مارا ابرما گونیں، چہ بنکا گونیں، آ استیں مئے دود و ربیدگیں۔ اگاں دود ربیدگ زندگ کتا، ما اے گپا پہ پہر گوشیں کہ مئے مات گہاراں مئے دود ربیدگ زندگ کتگ۔ ما زانگ بیں چہ ہماہانی پچ پوشاکاں چہ زانگ بیں۔ ہنو ما انچو مردم توکا ما ادا مردیں آدم اتکگیں، بلے منا یکیا کلاہے سرائیں، یکیا دگہ وڑیں کلاہے سرگائیں، یکیا چادرے سرگائیں۔ یعنی ہمے پیما ما زانگ نہ بیں کہ ما بلوچ ایں یا بلوچ نہ ایں، بلے مئے جنین آدم اگاں مئے ہمراہ بباں، آ زاناں کہ اے بلوچ اں۔ مئے دود ربیدگ، مئے زالبولاں، مئے مات گہاراں زندگ کتا و ہماہاں زندگ داشتا، ما مردیں آدم پشتا ایں۔ اگاں اے گپ منگی چیزے و ما وت ہم زانیں کہ مئے پچ، مئے پوشاک ہنوگیں دروشما کہ پیسرا بوتگاں، مرچگیں روچا آ وڑ نہ آں۔ نو ہنچو کہ گیدی قصہ آں، نو ما یک گیدی قصہ وے پہ شما کاراں دیاں، اگاں وہد منا دیگ بہ بی۔ بانک، شمارا گو وہد دے، ما گیدی قصہ وے کاریں شمارا دیں۔ واجہ منوچر بارکزئی، اگاں شمارا، او ما شمارا دعوت دیاں واجہ منوچر کہ ما شمئے واسطہ دو کتاب آورتا، آ پہ شما ٹیکیاں۔ سوداگر 2 و 3۔ چوناہا ما 14 کتاب بلوچی نبشتہ کتا کہ ایشانی گیشتریں بہر گیدی قصہوانیگیں کہ آ گیدی قصہ چہ ما وتی کماشاں، بی بیاں، بلکاں، ہما مردماں کہ آہاں یاد بوتگاں، ما نبشتہ گو ہنو ہشت کتاب ما نبشتہ کتا گیدی قصہ سوداگر ناما۔ شش چاپ بوتگ، دگہ ہشت کتاب انگا ایرے۔ انشاءاللہ کہ مئے بلوچ راج یا مارا وت ءَ توانی بی، انشاءاللہ شنگش کنیں، دیمش کاریں۔ و ہمے کتاب تہران یونیورسٹی ءَ پارسی ءَ ترینگ و رجانک بوتگاں۔ واجہ محمود، استاد مہندس محمود زئی ءَ، محمد رفیع محمود زئی کہ مگس نندوکیں۔ و جی۔ دومی واجہ استاد رسول بخش کشاورز ءَ کہ آ ایران شہر دانشگاہ ءَ وانگائیں، آئی دوہیں کتاب مئے پارسیاں ترینتگ انت و کوئٹہ و تربت یونیورسٹیاں نوک دربر پی ایچ ڈی کنگایاں۔ اے مئے گیدی قصہانی سوب ءَ مرچی بلوچ راج اے چیزاں وانگائیں، زانگائیں کہ ما یک راجے کہ مئے زبان باز جہلانکیں۔ دومی ما ہمے گپ ءَ وتی بانکیں گہار، واجہیں براتاں گوشگ لوٹاں کہ بلوچی زبان، او، جی، جی۔ سک جہلانکیں زبانے۔ پمے ہاترا مردم ہچ اے چیزا نہ گٹی۔ مئے زبان چہ پارسی زبانا بلکیں دیماتریں۔ اے گپ منگی، مئے زبان چہ پارسی زبانا پیسریں۔ مئے زبان، چونکہ مئے زبان سرا کار کنگ نہ بوتا، پمے ہاترا مئے زبان پشتا کپتا۔ انو نماز وہدیں، انشاءاللہ کہ ما شمارا پدا گیدی قصوے کاراں دیاں۔ سلامت بات۔ اے واجہ راجی مڈی ایں، اے واجہ راجی سرمایہ ایں، اے واجہ راجی زانتکار۔ یک مردمے وتی دراہیں عمرا بنویسی، گڑا آئی ءَ چونیں ساڑایگ لائقیں۔ دیوان، نماز کنین و پدا رند چہ نمازا دیوانا دیما برین۔ گوشی کہ رند ڈن، منی خیال نماز چلانچ کنگ بوتہ، نماز کنین و پدا دیما برین۔